برائے حجت خدا، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن عسکری علیہ السلام، صلواتک علیہ و علی آبائہ فی ہذہ الساعۃ و فی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا و حافظا و قائدا و ناصرا و دلیلا و عینا، حتی تسکنہ ارضک طوعا و تمتعہ فیہا طویلا۔ یا رب محمد و آل محمد، رب صل علی محمد و آل محمد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا کاشف الکرب عن وجہ الحسین علیہ السلام، اکشف کربی بحق اخیک الحسین علیہ السلام۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم مسخر، سخر لی بحق دم المظلوم۔ مالک اللہ، مجلس عزا قبول فرما۔ مالک اللہ، جیڑھے حاضر ہن، نیک حاجات قبول فرما۔ مالک اللہ، جیڑھے مومن بیمار ہن، چوتھے امام دی بیماری دا صدقہ شفا عطا فرما۔ مالک اللہ، جیڑھے مومن بے گناہ قید ہن، ستویں امام دی قید دا صدقہ قیداں رہا فرما۔ ناظم منبر زوار سلیم توں گھن کے آخری بندے تئیں، میݙا اللہ، جیڑھے نیک حاجات گھن کے آئے ٻیٹھن، قبول فرما۔ ٻہوں وݙی دعا منگݨ لڳاں، جیڑھے حاضر ہو، اپݨے واسطے آمین اکھائے چا، کیونکہ تہاݙے واسطے کھڑا منگداں۔ میݙا اللہ، تیکوں نبیاں دے سلطان دا واسطہ، علی اکبر جوان دا واسطہ، علی اصغر نادان دا واسطہ، میݙا اللہ، تیکوں مسافرۂ شام دا واسطہ، ساکوں او تک موت نہ ݙیویں جب تک 14 دے زوار نہ ہووں۔ بانیان مجلس دی عزت، مال، جان، رزق، اولاد دی حفاظت فرما۔ ساݙے 12ویں امام دا جلد ظہور فرما۔ ساکوں 12ویں امام دے نوکریں وچ شمار فرما۔ پاک بی بی سیدہ دا واسطہ، اپݨی پاک بارگاہ وچ ساݙی دعا قبول فرما۔ دعاواں دی قبولیت واسطے باجماعت صلوات پڑھو سارے۔ اللہم۔ اپݨے اپݨے رزق دی برکت واسطے صلوات پڑھو سارے۔ اللہم صل علی، ساؤنڈ والے کوں سݙو۔ اپݨے اپݨے مرحومین دی مغفرت واسطے صلوات سارے بلند آواز نال پڑھو۔ صل علی محمد و آل محمد۔ چھیواں امام بادشاہ فرمیندن، جیڑھا بندہ ساݙی آل تے خوش ہو کے درود بھیجے، مولا فرمیندن، ول ہوں بندے دے رزق اچ کمی نہیں ہوندی۔ بلند صلوات سارے رل کے تلاوت فرما۔ اجازت ہے بابا، حاضری ݙے ݙیو۔ ایویں لڳدا ہے جیویں تھکے ٻہوں ٻیٹھے وے۔ مجلس اڄاں ہݨ شروع پئی تھیندی ہے، مک نہیں ڳئی۔ شروع ہݨ پئی تھیندی ہے مجلس۔ ہک صلوات بلند آواز نال پڑھو تے میں نوکری دا آغاز کراں چا۔ ماشاء اللہ، لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ آواز ہولا کر، ساہ چھکیندے تے ودھا آواز۔ الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین۔ والجنۃ للمؤمنین۔ صلوات۔ الصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین۔ صلوات۔ مائیک دا آواز ودھا، مائیک دا۔ ووصيه ووزيره وخليفته ووارث علمه، علم الأولين والآخرين، صلوات۔ صل علی۔ تھکی ہوئی صلوات نہ پڑھو، سارے باجماعت صلوات پڑھو۔ اللہ۔ الذي ردت له الشمس مرتين ضربة علي في يوم الخندق أفضل من عبادة الثقلين، نعرہ حیدری۔ أما بعد، فقد قال جعفر الصادق عليه السلام، صلوات۔ بسم الله الرحمن الرحيم۔ من بكى على الحسين وبكى أو تباكى وجبت له الجنة۔ تیݙی لٹ دے وچ شامل ہے تے میݙا پورا شہر مدینہ۔ آخری بندے تئیں ہائے کرے، رت رو کے آہدن، میݙے پیو دا سر، میݙی ماء دی چادر، میݙے ویر اکبر دا سینہ۔ نوکر ہاں۔ اللہ ہائے قبول فرماوے۔ چند بندے ہن، بلکہ کافی سارے بندے ہن، جنہاں ہݨ تئیں ہائے نہیں کیتی۔ جتھوں قاضی صاحب چھوڑے، اتھوں شروع پیا کرینداں۔ مکاݨ شامل ہوئے، کیا پتہ کہیں دے پاسے نال سجاد ٻیٹھے ہون۔ مظلوم دا چہلم جو ہے، مظلوم دے غم وچ مٹیاں تے ٻہہ کے رووݨ آلے مومنو۔ جݙاں حاکم شام آکھے، سجاد وطن ول ونڄ، تیݙیاں قیداں رہا ہن، رت رووݨ والے امام دی رت ودھ پئی ہے۔ حاکم دو ݙیکھ کے آہدن، کیڑھا وطن، کیہو جیہاں وطن، جݙݨ دا اکبر لتھا ہے، وطن دی ہوا چنڳی نہیں لڳدی۔ ہائے کرے چا بابا، ہائے کرے چا سارے۔ نوکر ہاں، اللہ عبادت قبول فرماوے۔ میݙی توقع توں زیادہ رو ٻیٹھے ہو۔ جݙݨ دا اکبر لتھا ہے، میکوں وطن دی ہوا چنڳی نہیں لڳدی۔ سجاد، تیݙیاں قیداں رہا ہن۔ سجاد، جیڑھی لٹ ہے ݙینداں، ہائے، جیڑھی کوئی نہیں ہوندی قیمت ݙینداں۔ بند ولا پیا پڑھداں، دل اے سمجھا کے پڑھاں، جیڑھی کوئی نہیں ہوندی قیمت ݙینداں۔ مظلوم دا چہلم مناوݨ آلیو، قیمت دا نام ہے، سجاد دی رت ودھ پئی ہے۔ حاکم دو ݙیکھ کے آہدن، حیا کر، تیݙی لٹ دے وچ شامل ہے تے میݙا پورا شہر مدینہ، میݙے پیو دا سر ہے، میݙی ماء دی چادر، میݙے ویر اکبر دا سینہ۔ سید آہدے، میݙی بیوہ بھیݨ دا ݙاج ولا ݙے۔ تے جیڑھا لٹیا ہا، نوکر ہاں، نوکر ہاں بابا، او میݙی بیوہ بھیݨ دا ݙاج ولا ݙے۔ جیڑھا لٹیا ہا بے دیناں، ڳالھ ایہا رووݨ آلی اے، رت رو کے آہدے، کئے جو چھڑینے، کیا میکوں واپس ہے توں ݙے سڳدیں میݙی چھوٹی بھیݨ؟ اللہ۔ اچھا، اچھا، بسم اللہ۔ ول سارے شامل ہووو نا بابا، ہائے ضرور چا کرے، کیا پتہ پاسے نال سجاد ٻیٹھے ہوون۔ سید آہدا ہے، میݙی بیوہ بھیݨ دا ݙاج ولا ݙے، جیڑھا لٹیا ہا بے دیناں، کیا میکوں واپس۔ ڳالھ ایہا رووݨ آلی ہے۔ توں ݙے سڳدا ہیں میݙی چھوٹی بھیݨ سکینہ۔ اللہ عبادت قبول فرماوے۔ حسین دی ماء تہاکوں وسدا رکھے۔ کوئی لمبی مجلس نہیں، اپݨے وقت توں پہلے منبر چھوڑ ݙیساں۔ عزت آلے بھرا منبر تے ہن۔ تساں ہک کوشش کرائے، ہک ہنج ضرور آ ونڄے۔ ݙیہدا کھڑاں چند بندے ہیں جنہاں دی توجہ نہیں۔ توجہ ضرور کریں، کیونکہ اے ݙینہہ سال دے بعد ہوندن۔ اڳلے سال مجلس تے او ہوسی جیڑھا ہوسی۔ نیاز حسین بابا، جیڑھے چپ کیتی ٻیٹھے وے، توجہ کرائے، بے وس ہے نکل ویسی۔ جیڑھا مضمون سݨاوݨ لڳاں، ٻہوں گھٹ پڑھداں، ٻہوں گھٹ، یاد ہی نہیں کݙݨ پڑھیا ہا۔ اچانک یاد آ ڳئے، چلو میݙا دل ہے سݨا ݙیواں۔ چاچا، ہر اکھ وی نہیں روندی انہاں غریباں دی غربت سݨ کے۔ حیا والی اکھ روندی ہے، بے حیا کوں کیا پتہ علی دیاں دھیاں کیویں لٹیندیاں رہیاں۔ نوکراں، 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 اللہ ہائے قبول فرماوے۔ ہر اکھ وس پئی، خیرات مل ڳئی، مکاݨ ہو ڳئی۔ ݙیہدا کھڑاں جیڑھی نہیں وسی، وسݨ دی کوشش پئی کریندی۔ ہر مجلس، ہر منبر پاک تے آہداں، کتھائیں جنازہ ہووے نا، جنازہ، بڑے بڑے جنازے تساں بھگتائے ہوسن چاچا، جتھاں رش ٻہوں ہوندا ہے۔ میں آہدا رہنداں، جنازے وچ 50,000 دا رش ہووے نا، او جنازے وچ شریک ہووݨ آلا ہر بندہ نہیں روندا، صرف او روندا ہے جیندا کوئی نقصان ہوندا ہے۔ مظلوم دا چہلم ہے، اتنا مجمع ہے، کلھے نیوے، کہیں دے نال ماء ہے، کہیں دے نال بھیݨ ہے، کہیں دے نال دھی ہے۔ میں آہدا رہنداں، بندہ ماواں بھیݨاں ہر جا تے نہیں گھن ویندا۔ وجے آلے دے غیور مومنو، بندہ ماواں بھیݨاں اتھاں گھن ویندا ہے جتھوں نبھدی نہ ہووے۔ تے ساݙی حسین دے بغیر نہیں نبھدی۔ بڑا اجر ہے مظلوم دے غم وچ رووݨ دا۔ بس پہلا جملہ مصائب دا، ہک ویݨ منبر بھائیاں دے حوالے، مکاݨ اچ شامل ہووے۔ رووݨ آلیو، چھٹ ڳئیاں علی دیاں دھیاں دیاں قیداں۔ ہائے ضرور چا کرائے، ہائے ضرور چا کرائے سارے، ول پڑھداں۔ چھٹ ڳئیاں علی بادشاہ دیاں دھیاں دیاں قیداں۔ سارے ڄاݨدے ہو کتی محمل آئے ہن تے کتی روانہ تھئے۔ رووݨ آلیو، ترے محمل، ترے محمل شام وچوں روانہ ہو ڳئے، جنہیں تے علی دیاں دھیاں نوحاں سوار ہن۔ کتنے محمل؟ بس میں پہلا ویݨ پڑھݨ لڳاں، کوئی لمبی مجلس نہیں۔ مضمون سݨائے، بڑا ݙکھا ہے، جے سمجھ آوے تاں ہائے نکل ویسی۔ ترے محمل کربلا آلے پاسے روانہ تھئے۔ اڄاں 4 میل، چاچا، اڄاں 4 میل رہندا ہا کربلا۔ اڄاں 4 میل کربلا دور ہئی۔ علی دیاں دھیاں دے محمل صحرا وچوں گزرے۔ ہک زمیندار ہے جیندا ناں ہے جعفر، اے اپݨے زمیناں تے کھڑا ہا۔ ایندے ہتھ اچ بیلچہ ہا۔ ایندی نظر محملاں تے پئی۔ بیلچہ چھٹیا، زمین تے آ ڈھٹا۔ آپ وی مٹی تے ٻہہ ڳئے۔ اکھاں وس پئیاں، دعا دے ہتھ چائے۔ کݙاں محملاں دو ݙیہدے، کݙاں اسمان دو ݙیہدے۔ سارے ہائے ضرور کرے جے لفظ سمجھ آوے تاں۔ اپݨے آپ کوں آہدے، کوئی وطناں آلا وطن تے پیا ویندا ہوسی۔ ول اسمان دو منہ کر کے آہدے، میݙا اللہ، کوئی وطناں آلا اپݨے وطن تے پیا ویندا ہے۔ آخری بندے تئیں ہائے کرائے۔ روندا ہی ٻیٹھے تے آہدا ٻیٹھے، میݙا اللہ، کݙاں میں وی سݨساں، علی دیاں دھیاں دی قید چھٹ ڳئی ہے۔ واہ واہ، نوکراں، اللہ ہائے قبول فرماوے۔ خیرات مل ڳئی ہے، مکاݨ ہو ڳئی ہے۔ نوکراں بابا، ہتھ نہ جوڑو۔ اے ہر اکھ وسدی پئی ہے، ہر اکھ وسدی پئی ہے۔ ایکوں آہدن مجلس حسین۔ رووݨ آلی ہر اکھ وسدی پئی ہے، میں راضی ہاں، جیڑھی شام وچ ہوئی ہے، دعا کر کے ٹر ونڄے۔ پہلا ویݨ سݨو، آہدے میݙا اللہ کوئی وطناں آلا وطن تے پیا ویندا ہے۔ میݙا اللہ کݙاں میں وی سݨساں جو علی دیاں دھیاں دی قید چھٹ ڳئی۔ آواز ودھا بابا، میں ویݨ پڑھاں، ساؤنڈ آلا۔ ہیندی آواز صحرا وچ گونجی۔ ایں آکھیا نا، میݙا اللہ کݙاں میں وی سݨساں جو علی دیاں دھیاں دی قید چھٹ ڳئی۔ آواز صحرا وچ گونجی۔ چاچا میرو ݙکھائے، آواز صحرا وچ گونجی۔ امام سجاد وی سݨی۔ محمل اچ ٻہہ کے اصغر دی ماء وی سݨی۔ ہݨ سارے ہائے کرے، جیویں علی دی دھی سݨی، اونویں کہیں نہ سݨی۔ بی بی ٻہوں رنی ہے۔ بی بی آہدی ہے، سجاد جلدی محمل روک۔ سجاد محمل روک، ساݙی منزل آ ڳئی ہے۔ جیڑھے بندے توجہ نہیں وی پئے کیتے، ہݨ توجہ کرے، سطر ݙکھی ہے۔ ساݙی منزل آ ڳئی ہے۔ سجاد رنے، اماں، منزل تاں 4 میل دور ہے ساݙی، اڄاں بابے حسین دی قبر نہیں آئی، اڄاں چاچے عباس دی قبر نہیں آئی، ساݙی منزل 4 میل دور ہے۔ اندازہ لوائے میݙی سیݨ کوں بھرا دے عزادار نال، اپݨی چادر کوں رووݨ آلے عزادار نال کتنا پیار ہے۔ سجاد آہدن، اڄاں منزل 4 میل دور ہے۔ بی بی آہدی ہے، سجاد، اے وی میݙی منزل ہے، سامݨے ݙیکھ، میݙی چادر کوں رووݨ آلا عزادار کھڑا ہے۔ واہ واہ، نوکر ہاں، ہر اکھ وسدی پئی ہے، میں راضی ہاں، بس سیݨ راضی ہووے۔ سجاد تے سݨے ہی، ساݙے واسطے دعا منگی ہے جو علی دیاں دھیاں دیاں قیداں کݙݨ چھٹسن۔ سجاد، ایندے دل اچ ساݙے اڄڑݨ دا درد ہے۔ سجاد، محمل روک، اوکوں میݙو سݙا۔ بی بی محمل اچ ٻہہ ڳئی، سجاد محمل ٻلائے۔ امام ٹر پئے۔ اے روندا کھڑا جعفر زمیندار، ایندی نظر پئی جو کوئی مسافر پیا آندا ہے۔ ہیں اپݨیاں اکھاں صاف کیتیاں۔ امام وی خون پئے روندے ہن۔ امام وی اپݨی رت صاف کیتی۔ سامݨے آ کے آہدن، بندہ خدا، میݙا سلام ہووے۔ پہلا ویݨ مکاݨ شامل ہووے، اے آہدے، میݙا ہی سلام۔ امام آہدن، بندہ خدا، تیں ہݨے ہک ویݨ کیتا ہے۔ تیں ہݨ ہک دعا منگی ہے جو علی دیاں دھیاں دی قید کݙݨ چھٹسی۔ میں تیݙا اوہو ویݨ سݨے تے تیݙو لڳا آیاں۔ اوہو ویݨ ولا سݨا۔ ہائے۔ اے ݙر ڳیا۔ یزید دا دور ہا۔ سوچݨ لڳیا، رب ڄاݨے کون ہے، کتھوں دا وسدا ہے، ٻڈھڑا ہے، پاݨی نہیں، خون روندا ہے۔ کیوں پیا آہدا ہوسی اوہو ویݨ ول کر۔ امام آہدن، سوچ نہ، درد سݨا۔ ہائے کریسو سارے۔ اے آہدے، میں نہیں سݨا سڳدا۔ سجاد آہدن، درد سݨا، کیا پتہ تیݙا تے میݙا درد ہک ہووے۔ ہائے، ہائے، ٻہوں گھٹ ذاکر پڑھدے نے سطراں جیڑھیاں پڑھݨ لڳاں۔ درد سݨا، سید ہاں، مولا دا ذاکر ہاں، مولا دا زوار ہاں، تہاݙا مہمان ہاں۔ بندہ جتنا غریب ہووے، کہیں دی منت نہیں کریندا۔ اے بھرا مجمع مظلوم دا چیلم ہے، بزرگ ہی ٻیٹھن، جوان ہی ٻیٹھن، میں ہتھ ٻدھی کھڑاں۔ آکھݨا میں ایہو ہے، پہلے ویݨ تے رووݨ نہ آوی، ہائے ضرور چا کریں، کیا پتہ تیݙے پاسے نال بیمار خون ٻیٹھا روندا ہووے۔ کیا پتہ پردے داراں وچ اصغر دی ماء آئی ٻیٹھی ہووے۔ او مٹیاں تے ٻہہ کے رووݨ آلے مومنو، ہیں سمجھے جو کوئی مسافر ہے جیڑھا راہ پچھݨ آئے تے اتھوں لڳا ویسی۔ سارے ہائے کرے، ویݨ پہلا ہے۔ ݙیکھ کے آہدے، مسافر آ، میݙے دل وچ کوئی اپݨا درد ہے، میں تیکوں درد نہیں سݨا سڳدا۔ توں راہ پچھݨ آئیں پچھ تے اتھوں لڳا ونڄ۔ رنے سجاد۔ سید آہدے، بندہ خدا، میں راہ پچھݨ نہ آیا، میں اتنا ٹریاں، میکوں راہ نہیں بھلدے۔ واہ واہ، ہائے کرے چا، ہائے کرے چا سارے۔ سید آہدے، میں اتنا ٹریاں، میکوں راہ یاد تھی ڳئے، میکوں درد سݨا، کیا پتہ تیݙا تے میݙا درد ہک ہووے۔ آہدے، نہ مسافرا، میں نہیں سݨا سڳدا۔ آخری بندے تئیں ہائے کرے۔ سجاد دی رت ودھ پئی۔ سید آہدے، درد سݨا، زینب دی چادر دا واسطہ۔ ہائے نوکر ہاں بابا، نوکر ہاں بابا، اللہ ہے قبول فرماوے۔ درد سݨا تیکوں، نوکر ہاں، نوکر ہاں، درد سݨا تیکوں عالیہ دی چادر دا واسطہ، چادر دا ناں۔ آہدے ٻہہ ونڄ، ٻہوں وݙا واسطہ ݙتی ہیں چادر کوں، ودا رونا۔ سجاد وی ٻہہ ڳئے، زمیندار وی ٻہہ ڳئے۔ آہدے سݨ مسافرا، ہک سال پہلے نال آلے ٹٻیاں وچ ہک بادشاہ آیا ہا، جیندا ناں حسین ہا۔ واہ واہ، نوکر ہاں، نوکر ہاں بابا۔ نوکر ہاں، ہتھ نہ جوڑو، اڄ توں ہک سال، نوکر ہاں، نوکر ہاں بابا، سݨدے ہی ہوئے، روندے ہی ہوئے، بڑیاں ݙکھیاں سطراں ہن۔ مسافرا، ہک سال پہلے ہک بادشاہ آیا ہا، جیندا ناں حسین ہا۔ بادشاہ تے لٹ پئے ڳئی، اوندا مال ہی لٹیا نے، اوندے ݙو پتر مارے ڳئے، بھتریجے مارے ڳئے، اوندے بھݨیجے مارے ڳئے، اوندے جوان مارے ڳئے، اوندے نادان مارے ڳئے، اوندے مہمان مارے ڳئے، اوندے بھرا مارے ڳئے، آپ شہید ہو ڳئے۔ اوندے شہادت دے بعد اوندیاں بھیݨیں قید ہو ڳئیاں۔ مسافرا، میں روز دعا منگداں، شالا اوندیاں بھیݨیں دی قید چھٹ ونڄے۔ قیامت دا منظر آ، سطر اوکھی اے، سارے ہائے کرائے۔ مسافرا، میں اوندی بھیݨ دے برقعے کوں ودا رونا۔ مسافرا، میں اوندی بھیݨ دے برقعے کوں ودا رونا۔ دل آکھی تے ہائے کریں چا، سجاد آہدے برقعے کوں توں کیوں رونا ہے؟ آہدے تاں رونداں، میں سݨیا ہے اوندی بھیݨ اتنا پردہ دار ہئی، کد بھراواں نہ ݙٹھا۔ آہدے میں سݨیا ہے اوکوں رسیاں پوا کے کݙاہوں بازار۔ ہائے نوکر ہاں بابا، نوکر ہاں، اللہ ہے قبول فرماوے۔ ہر اکھ وسدی پئی ہے، ہر اکھ پئی وسدی ہے، منبر تے میݙا ہتھ ہے، ݙیہدا کھڑاں ہر اکھ وسدی پئی ہے۔ ہکو آہدن مجلس حسین، پردے داراں دے رووݨ دے ویݨ بلند ہو ڳئے، تساں ہی رو پئے ہو۔ میں راضی ہاں، بس سئیݨ راضی ہووے۔ جیڑھا بندہ ہݨ تئیں ہائے نہیں کر سڳا، جیڑھا بندہ ہݨ تئیں نہیں رو سڳا، مجلس تاں میݙی ہو ڳئی ہے۔ ہک ویݨ انہاں دی خاطر پڑھداں جنہاں ہائے وی نہیں کیتی۔ رووݨ آلیو، قیامت دا منظر آ۔ امام آہدن بندہ خدا، ہک لحظہ انہاں محملاں دے قریب ڄل، کیا پتہ تیکوں تیݙی منزل لبھ ونڄے۔ مظلوم دا چہلم مناوݨ آلیو، اڳوں سجاد ٹر پئے، پچھوں زمیندار ٹر پئے۔ امام محمل دے قریب آئے، امام آہدن اماں جے ویݨ کیتا آ، او آ ڳیا ہے۔ ہائے۔ نوکر ہاں، نوکر ہاں بابا، اللہ ہے قبول فرماوے۔ اماں جے ویݨ کیتا ہا، او آ ڳیا ہے۔ بی بی آہدی ہے، سجاد ہیکوں آکھ ویݨ ول کرے، اس ول کیتا۔ بی بی آہدی ہے، ہیکوں آکھ ول کرے، اس ول کیتا۔ بی بی آہدی ہے، ہیکوں آکھ ول کرے، اس ول کیتا۔ بڑا امیر بندہ جیندی ہائے نہیں نکلی۔ بی بی آہدی ہے، ہیکوں آکھ ویݨ ول کرے، اس ول کیتا۔ رووݨ آلیو، اٹھ واری ویݨ کر کے چپ کر ڳئے، رووݨ لڳ ڳئے، سوچݨ لڳ ڳئے۔ آسمان دو منہ کر کے آہدے، میݙا اللہ، شالا اے او نہ ہووے۔ واہ واہ، نوکر ہاں بابا، نوکر ہاں بابا، سر تے ہتھ ماریں چا، علی دی دھی دی غربت ہے۔ آہدے، میݙا اللہ، شالا اے او نہ ہووے۔ رووݨ آلیو، قیامت دا منظر آ۔ بی بی آہدی ہے، سجاد ہیکوں آکھ ویݨ ول کرے، میں ایندی جنت دی ضامن۔ ہائے۔ نوکر ہاں، نوکر ہاں بابا۔ بی بی آہدی ہے، ہیکوں آکھ ویݨ ول کرے، میں ایندی جنت دی ضامن ہاں۔ او رووݨ آلیو، جنت دا نام ہے، زمیندار پڳ لہائی ہے، اٹھ دے قدماں تے سٹی ہے۔ سامݨے آ کے آہدے، جنگلے جو جنت ݙینی، تیݙی ماں کوئی فاطمہ۔ ہائے او زہرا اے، او کیا توں خاتون دی دھی ہیں، تیݙا ویر ابا الامان۔ بھلا ہووے، بھلا ہووے بابا، نوکر ہاں، نوکر ہاں۔ نوکراں، مل ڳئی خیرات، آخری ویݨ ہو ڳئی مکاݨ۔ جیڑھا بندہ ہݨ تئیں ہائے نہیں کر سڳا، جیڑھا بندہ ہݨ تئیں مکاݨ اچ شامل نہیں ہو سڳا، سطر بڑی ݙکھی پڑھݨ لڳاں، نہ سݨی ہوسی تیں سطر جیڑھی ہݨ پڑھݨ لڳاں۔ پک لڳ ڳئے، پک لڳ ڳئے جو قیداں چھٹ ڳئن، ہائے۔ پک لڳ ڳئے، قیداں چھٹ ڳئن۔ ہتھ ٻدھ کے آہدے، مولا ناراض نہ ہووے، میں سنڄاݨا کوئی نہیں۔ مولا کیویں سنڄاݨا ہا، میں ݙٹھا تاں نہ ہا۔ مولا میں سݨیا ہا، جݙاں ماواں نال ڳئے ہاوے، کڑیل جوان ہاوے۔ جݙاں ماواں نال ڳئے ہاوے، کمر جھکی ہوئی کوئی نہیں۔ سجاد آہدے کیا ݙساواں، ݙٹھی ماء ٹردی بازاراں وچ وو، او میݙیاں اکھیاں رنگ بدلا ڳئیں، ݙٹھا ݙاج لٹیندا۔ جی بابا، جی بابا، نوکر ہاں بابا۔ ہر اکھ وس پئی اے، خیرات مل ڳئی، مکاݨ ہو ڳئی۔ آخری ویݨ سݨو، ممبر چھوڑݨ لڳا، ہتھ ٻدھ کے آہدے، مولا میں سنڄاݨا کوئی نہیں۔ مولا ناراض نہ ہووے۔ سید آہدے، کوئی ڳالھ نہیں، موت دے ماریاں کوں کوئی نہیں سنڄݨیندا۔ موت دے ماریاں کوں کوئی نہیں سنڄݨیندا۔ آہدے، مولا منت لاؤ، مولا منت لاؤ، ہک لحظہ رکو۔ سید آہدے، نہ رک سڳدا، میں کربلا ونڄݨا ہے۔ سال دے بعد میݙی ماء بھرا دا چہلم کرݨا ہے۔ میکوں جلدی ہے، میں نہ رک سڳدا۔ ہݨ میں ݙیکھساں کیڑھے ہتھ ہن جیڑھے اللہ ماتم واسطے بݨائے، کیڑھیاں اکھیاں جیڑھیاں بݨیاں ہن غم واسطے۔ آہدے، مولا رک ونڄو، مولا منت لاؤ، رک ونڄو۔ میݙی وستی عزادار ہے، تہاݙے بابے کوں رووݨ آلی ہے۔ روز دعا منگدن، شالا قیداں چھٹ ونڄن۔ مولا روز دعا منگدن، مولا انہاں کوں پتہ چلیا جو تساں آئے ہاوے، او ناراض ہوسن۔ مولا میں نہ ݙسیا، او ناراض ہوسن۔ مولا رک ونڄو، میں وستی آلے کوں سݙینا۔ آخری بندے تئیں مکاݨ شامل ہوئے۔ سید آہدے، ونڄ وستی آلے کوں سݙ آ۔ سجاد کھڑ ڳئے، اے زمیندار ٹر پئے۔ وستی آلے پاسے بھڄدا ودے، آہدا ودے، وستی آلیو، زینب ول آئی ہے۔ رووݨ آلیو، اعلان دے بعد دروازے کھل ڳئے۔ کتھوں مرد آئے، کتھوں مستوراں آیاں۔ ہک دروازہ کھلیا، جیندے اچوں 4 سال دے ٻال ٻاہر آئے، جنہاں دے ہتھ اچ خالی کاسے ہن۔ بی بی زینب محمل دا پردہ ہٹایا۔ بی بی آہدی، او ٻالو، میں زینب ہاں۔ ٻچے آہدن، بی بی، تیکوں نہیں ملݨا۔ آواز آیا، کیکوں ملݨا ہے؟ سر دا پرسہ ݙیوائے۔ ٻال رو کے آہدن، او کن ڳئی ہے، او جیڑھی خنجر تلے، او پیو کوں صدا ݙیندی رہی ہے، جیکوں شمر تماچے۔